وھد ءِ سرا تالان بوتا۔ تو اے بارہ ءَ گپ بجن کہ ایشانی بنیادی آہگ ءِ مقاصد چے بوتا و پدا ما بلوچستان ءِ نیمگا کائیں۔ جی۔ ایشی بنیادی وجہ ایں کہ درستاں چہ پیشا سکندر، الیگزینڈر، ادا چہ واپس روگا بوتا، واپسی آ، یہ 326 سال پیشی قصہ ایں۔ عیسیٰ علیہ السلام ءَ 326 سال پیشی قصہ ایں۔ جی۔ الیگزینڈر واپس شتا گڑا الیگزینڈر ءَ یہ تمام علاقہ بارہ وتی ڈائری تا نوشتہ کرتا۔ آئی زبان گریک ایں، یونان ءِ مردم ایں، یونان ءِ۔ ایتھنز ءَ گیش۔ ایتھنز ءَ۔ آئی ءَ نوشتہ کرتگا گریک تا۔ پدا آئی ہما ڈائری ٹرانسلیٹ بوتا انگریزی تا۔ پدا انگریزاں معلوم بوتا کہ یہ چے وڑیں علاقہ ایں۔ جی۔ یہ الیگزینڈر ایشی حوالہ دئیگا ایں، ایشی علاقہ مخلوق گوشے، یہ چے وڑیں علاقہ ایں۔ پدا آنا شوق بوتا، پدا آرام کم کم سرا گڑا یہ وت اے علاقہ آتکگا۔ جی۔ من گوشیں کہ ایشا انگریز ءَ اے علاقہ آتکگا، پاک ہند تا، ہندوستان، پاکستان تا یا بنگلہ دیش تا گون بوتا۔ ایشا رولنگ شروع کتا 1835 ءَ شروع کتا۔ اچھا، 1835۔ 1835 ءَ۔ اولی پر تو ایشا یہ نام ایں کنگ ولیم فور۔ اچھا، کنگ ولیم کنگ فور۔ ولیم فور آئی نام بوتا۔ جی۔ آ 2 سال ءَ پد آ ختم بوتا، 1835، 37 ءَ۔ آئی ءَ پدا وکٹوریا کوئین آتکگ۔ اچھا، وکٹوریا کوئین۔ Victoria queen. Victoria queen 1837 ءَ گر تا کہ 1902 ءَ بوتا۔ جی۔ ایشی ءَ پد 1903 ءَ بگر تا کہ 1910 ایڈورڈ کنگ، ایڈورڈ ففتھ آئی نام بوتا، آ آتکا شا۔ جی۔ آئی ءَ پد 1911 بگر تا کہ 1938 ءَ گوں جارج ففتھ، جارج پنجم آتکا شا۔ جی۔ آئی ءَ پد کہ استیں گڑا جارج ششم، کمی سات، آئی ءَ پد جارج سیونتھ، 938 ءَ بگر تا کہ 945 تک چا۔ جی، جی۔ ایشی ءَ پد گڑا برٹش پیریڈ ختم بوتا، برٹش ٹوٹل پیریڈ کہ استیں تمام علاقہ تا 112 سال ایں۔ جی۔ بلوچستان تا کہ استیں 107 سال بوتا شا۔ جی۔ بلوچستان مارچ 1839 ءَ داخل بوتا۔ جی۔ 1839 ءَ داخل بوتا۔ ادا کہ استیں آئی پیریڈ 107 سال۔ پدا ادا پنچ۔ منی ہمے سوال ایں کہ ادا ایشانی بنیادی مقاصد برصغیر چی بوتگاں و پدا بلوچستان چی بوتگاں؟ جی۔ ہاں، اودا آنی دگہ وڑے ادا بلوچستان 5 سال پد آتکگاں۔ ہاں۔ بلوچستان آئیگ ءَ شان ترو وایا جیکب آباد ءَ چہ اتکگاں، جی۔ جیکب آباد۔ ہاں۔ یہ آئی وقت ءَ شی جیکب آباد ءَ خان گڑھ۔ ہاں۔ شروعات ءَ 1840 ءَ۔ ایشی اولی دستا کہ پیداک ایں، آئی نام ایں میجر بل مور نام آئی شا۔ اچھا، میجر بل مور۔ میجر بل مور۔ میجر بل مور ءَ ہما علاقہ ءِ، سرحدی علاقہ ءِ بگٹی آئی ءَ را کشت۔ ہاں۔ آئی ءِ کشگ ءَ پد پدا کرنل ٹمپل اتکگ۔ ہاں۔ یہ ڈیرہ مراد جمال شتے ایں، ایشی کیمپ ادا جتگ، آئی تا ٹمپل ڈیرہ یا ٹیپل ڈیرہ۔ ایشی پد گئے بریگیڈیئر اتکگ، بریگیڈیئر جان جیکب، آئی ہیڈ کوارٹر استیں جیکب آباد ایں۔ جیکب آباد۔ جیکب آباد پیشا نام ہوتا خان گڑھ، آئی پد نام بریگیڈیئر جان جیکب۔ جی۔ جی، جی۔ جیکب آباد ءَ یہ علاقہ اتکگ، ایشی علاقہ مردمان شان ڈسکشن کتا، نشتگن، پاد اتکگن، میڑ مرکا کتا، گڑا آرام آرام سا تا تک سبی ءَ تک شاں وتی ٹرین آرتا، جی۔ ٹریک آرتا، پٹڑی آورتا۔ سبی ءَ پد دیما شا اتک نہ کرتا۔ جی۔ یہ بولان ءِ راہ بند بوتا، یہ ڈاڈر راہ بند بوتا، خان کلات ءَ شرا نشت دیما آئیگا۔ یہ پد پدا شتگن، ہرنائی ءَ کوس، شارلک، زردالو، کچ اور کچلاک اتکگن۔ جی۔ کچلاک ءَ پد یہ خان کلات کرا میڑ شتگن۔ میڑ ءَ پد پدا خان کلات ءَ ایشی را جستی ہما راہ داتا۔ خان کلات کے بوتا؟ خان کلات نصیر خان بوتا ایشا۔ ہاں۔ آئی ءَ را پد کہ ایشی شنا آئی راہ داتگ ات کہ بولان راہ داتگ۔ بولان آئی یک جنرل، آئی کمانڈر ہستا، آئی نام بولان ءَ۔ بولان۔ آ قوم ریکی ءَ۔ ہاں۔ خان کلات ءَ آئی حکم ءِ وجہ یہ بولان ءَ، یہ تمام بولان ءَ را سنبھالتگ۔ آئی نام بولان ءَ۔ ہاں۔ حالانکہ بولان تہ گندگ نہ تے، علاقہ نام جتا جتا سن، ہاں۔ لیکن آئی نام بولان ءَ۔ جی۔ ایشی ءَ پد گڑا یہ خان کلات ءِ نیگوسیشن ءَ یا ایگریمنٹ ءَ پد گڑا کوئٹہ آتکاں، پیش کوئٹہ نہ آتکاں۔ جی۔ یہ کہ ٹریک آتکاں بولان ءَ تاکہ کوئٹہ، یہ 1887 ءَ جوڑ بوتا۔ 1887 ءَ۔ 87۔ ایشی گارنٹی ایشی 100 سال ات۔ 987 ءَ ایشی گارنٹی ختم بوتا، نوں ہما ٹریک ایں، ہما پٹڑی ایں، ہما پٹڑی کل ہما وڑا چلگا انت۔ جی۔ یہ علاقہ داخل بوتا۔ گند، ہما جاگہ کہ اسٹیٹ بوتگاں، مئے کرا چار اسٹیٹ بوتگاں، کلات اسٹیٹ ءَ، لسبیلہ اسٹیٹ ءَ، مکران اسٹیٹ ءَ، خاران اسٹیٹ ءَ۔ یہ ہم انگریزاں جوڑ کتگاں۔ یہ اسٹیٹ ءَ تہ نبشتگاں۔ ہاں۔ یہ اسٹیٹ انگریز ءَ پیشا موجود انت۔ ہاں۔ یہ انگریز وقت ہستاں، پدا بوتاں پیشے بھی ہستنت نا۔ ہاں۔ لیکن یہ ہما جاگہ شتگ انت کہ آ ہما دور انت۔ مطلب یہ انگریز آئیگا پدا گڑا انگریز شون کرتا۔ ہما جاگہ یہ ٹریک شتا، پٹڑی شتا، ٹرین شتا۔ آئی نام کرتا برٹش بلوچستان۔ آ وت نام کرتا۔ ہاں۔ یہ ہما علاقہ ہیں، ہما داخل بوتا، ہما شتگ انت۔ ہاں۔ لیکن اسٹیٹ بلوچستان تا نشتگ اش۔ اودا دخل ہوتا، حالانکہ تو بگندا حب چوکی ءَ کراچی نزدیک ہیں، یا 21 کلومیٹر، لیکن اودا آئی ٹرین پٹڑی نیست ہیں۔ نیست ہیں۔ پرچا آئی را جام لسبیلہ اجازت نہ داتا کہ منی علاقہ تو میا۔ ہاں۔ پدا یہ پدا پشت را سکھر را جیکب آباد ایک گنڈا چے جات کشا۔ جی۔ ایشی مقصد ہمیشہ ہے کہ یہ علاقہ تا داخل بوتگا، ایشی راہ تو مزن تھا، دیما شہر رہو گیا، پروگرام ایشی باز مزن تھا۔ 945 ءَ، 942 ءَ ایشی جند علاقہ سرا ہٹلر کے حملہ کرتگا، ہاں۔ ہٹلر تعلق جرمنی ہے۔ ایشی جند ملک خطرہ ہے تا رہو گیا۔ جی۔ آئی جند ملک تا جو سے جنگ شروع بوتا، ہاں۔ گڑا یہ مجبور ہے کہ بیک بکن واپس برو دیش۔ ہاں۔ پدا مجبوری اشتا، ہاں۔ خوشی تا نشتا۔ ہاں۔ مدا یہ پاکستان، انڈیا، شی علاقہ کو حوالہ کرتا، وت در کپتا اشتا، جی۔ وتی علاقہ سا، وتی جند علاقہ سنبھال اشتا۔ جی، جی۔ اچھا، روگا چہ پیشترا، ایشی بلوچستان ہرچی کہ نواب انتا، سردار انتا، خان انتا، ایشانا مراسل لکھتے ہیں۔ ہاں۔ ایشتا دو لفظ لکھتے ہیں۔ ایشتا لکھتے ہیں کہ شمئے تا دو آپشن ہیں۔ یک آپشن ہے کہ شما انڈیا جوائن کریں۔ دومی آپشن شما پاکستان جوائن کریں۔ شما کا تھرڈ آپشن نیست ہے۔ اچھا۔ تھرڈ آپشن شمار نیست ہے۔ ہاں۔ تھرڈ آپشن مطلب آزادی، الگ بیگ، جدا بیگ، ایدا آدما بیگ، اسی طرح اجازت، دو ہوتا ہے۔ اگر تو وتی رائے نہ دے، گڑا ما وہ فیصلہ کنش۔ جی واجہ۔ جی زبردست صاحب، ما ترا گیشیں جست کریں، شرپداریں اشکنوک و چاروکاں، مئے بحث و تران بوگا ہیں برٹش بلوچستان حاکمی کہ 108 یا 10 سال، 9 سال کچ کساس آئی حاکمی ہستیں۔ و پدا ادا سماجی و معاشرتی و قبائلی و معاشی اثرات کہ ہستاں، مروچی ہم ما اے اثرات گندگا ہیں کہ آ زمانگ ءِ خان آف قلات بی یا ادے سردار نواب بی، اشانی نیاما جنگ و فساد پیدا کنا، اشانی ناراض کنا، پدا حاکمی کنگ، ڈیوائیڈ اینڈ رول، انگریزانی خاص کر برٹش یک بلائیں پالیسی بوتا کہ تقسیم بکن، اودا ہندوستان ءَ ہندو مسلمان نیاما دوری پیدا کنگ و آدا حاکمی کنگ۔ بلوچستان ءَ مختلفیں قبیلہانی سردار بباں و برٹش نیمگا تو، سوری، خان آف قلات نیمگا ناراضی، ناوشی پیدا کنگ، بلے ایشانی کرداراں تو بچارے، سنڈیمن کہ یک کردارے بوتا، رابرٹ سنڈیمن، آئی سر خطاب ہم حاکماں داتا کہ بھی آئی پالیسی انچو بوتا کہ آئی خان آف قلات ہم کش کتا، ادے سردار و نواب ہم مراعات داتا۔ تو ای معاملاتاں تو بچارے مرچی ہم برٹش اثرات مئے کرا ہستاں۔ ما مختلفیں حوالہ، لیویز نظام بی، ایدرو ماہانی دورے داتگیں نظام ہم۔ آہاں انفراسٹرکچر انچو کہ واجہ ظفر اللہ صاحب پٹڑی گپا کہ چمن زاہدان داں کہ ادا آہانی وتی مقاصد بوتگاں، آہانی مقاصد کو واجہ ما جوشت کنیں کہ آہانی مقاصد چی بوتگاں۔ بلے آہانی اثرات مروچی ہم زانگ باں۔ و سنڈیمن قبل ہنگا شان لسبیلہ ہیں و آئی بلوچستان گوما دراج مدت۔ واجہ ہمے تر من جستا کنگا اتاں کہ ایشانی آہگ خاص کر بلوچستان ءِ آہگ ءِ مقصد چی بوتگاں؟ و اے مقصداں تو بگوش، مقصداں توکا آہانی چے خطرہ بوتا؟ بعض اشاں رشیا ءُ روس ءِ ہم خطرہ بوتا، اوشتے بلوچستان ءِ جغرافیہ ما قبضہ کنیں و ادا حاکم بیں تو ما اتر داشت کنیں۔ فرانس ءِ خطرہ بوتا، ایران نیمگا، اے رشیا، اے بابت چیز گوشی۔ یہ یورپین ملک تھا، دو ملک تھا کہ آیاں باز قبضہ کرتے ہیں۔ یک ہے فرانس ہے، اور دومی ایسے تھی برٹش ہے۔ جی۔ یہ مشرقی علاقہ ہے، برٹش اتکا، اور آ علاقہ زیادہ فرانس تھا۔ نو یہ ہر دو کے نانا خطرہ بوتا جنگ عظیم دوم۔ جنگ عظیم دوم اشی ہر دو کے ملک خطرہ تا رہا تھا۔ اشی سرا ہٹلر حملہ کرنے گا۔ ایشا چارتا بابا نی میں جند ملک خطرہ تا رہا گیا۔ ہاں۔ ما آن یلہ کن وتی جند ملک سنبھالان۔ ہاں۔ ایشی پدا آئی فرانس میں موڑا کرتا، انگلینڈ میں کرتا۔ ایشا وتی تمام فوج آنا، تمام حکمران آنا حکم داتا شما وت آن یلہ کن وتی ملک سنبھال گیش۔ یہ یک کسے۔ دومی شنی پروگرام ایشی پد ایشانا پد دیما رو گیا۔ جی۔ مثلاً ایشانا افغانستان رو گیا، ایشانا رشیا رو گیا، قازقستان، تاجکستان، ترکمانستان، یہ علاقہ رو گیا۔ مقاصد ہمیں دیما ایشانا پروگرام دیما رو گیا ایشانا۔ لیکن یہ جنگ وجہ یہ پدا بیک بوتا۔ ہاں۔ نشت ایشانا مقصد پورا نہ بوتا ایشانا۔ ہاں، مقصد پورا نہ بوتا۔ شارٹ کٹ میں مختصر کچھ نہیں کہ ایشانا مقصد پورا نہ بوتا۔ دیما شت نہ کتا، یہ پدا بیک واپس شت۔ جی، جی۔ نو گند، یہ یورپین ملک تا درساں طاقتور ملک ہستا آتے روم ہے۔ جی۔ اٹلی، روم ہے، درساں طاقتور تا ملک۔ روم یہ واحد ملک ہے کہ آئی سرا کسا قبضہ نہ کرتا۔ یہ تمام علاقہ تا، حالانکہ انگلینڈ جند، انگلینڈ بذات جند سرا آئی روم قبضہ کرتا۔ ہاں۔ 200 قبل مسیح تمام انگلینڈ سرا روم قبضہ کرتا، روم آئی سرا حکومت بوتا۔ ہاں۔ 200 قبل مسیح، 200 بی سی۔ نو مئے علاقہ سرا انگلینڈ قبضہ کرتا، آئی علاقہ تا روم قبضہ کرتا۔ جی۔ اچھا، روم یہ یورپین ملک تا واحد ملک ہیں کہ ایشی پارلیمنٹ تا لیڈیز نیستا، ایشی فوج تا لیڈیز نیستا۔ جی۔ درساں سخت نے ٹریڈیشن، کسٹم، ٹریڈیشن، رواج، آ روم اگا۔ جی۔ نوں ہم ترا داشتی، ہما وقت داشتی۔ یہ وقت بھی ترا داشتی۔ جی۔ روم ہم اٹلی گپا ہے تو۔ ہاں، روم، مطلب اٹلی، ہاں۔ روم۔ یہ وقت بھی زور، یہ وقت بھی زور، وہ ترا سنبھالتے۔ ہاں۔ دوستان تاریخ کوہنے ترا روم چا گندے کے۔ یہ جی۔ تمام اچھی کہ انگریز علاقہ تھا، ترا روم چا گندے کے۔ جی، باز جوان۔ جی، شرپ دراں، انچو گپا انگریزانی آہگ ءِ مقصد و معناہانی حوالہ تو ما واجہ گیشیں ہم جست کنیں تو لازم رشیا و روس در پیش زمانگ ءَ کالونی نظام بوتا، فرانس ءَ دنیا ءِ مختلف علاقاں قبضہ کتا، افریقہ ءِ ملکاں اودا ہوں وتی کالونی جوڑ کتا، انچو کہ برٹش ءِ کالونی برصغیر بوتا، پاکستان، ہندوستان، اے حوالہ چارگ بی۔ تو آ زمانگ ءَ آہانی مقاصد انچو واجہ گوشیں بنداتی طور ءَ وہ بزنس و کاروبار بوتا، پدا سیاسی مقصد بوتگاں، وھدے حاکم بوتگاں۔ حاکمی حسابا تو آہانی ظلم و زوراکی باز بوتگ کہ آہاں ادے مردماں آزادی نہ داتا، بازیں حوالہ وتی زیر نگین کتگ یا کنٹرول توکا کتگ۔ تو ایشانی اثرات واجہ انچو کہ بلوچستان حوالہ انگریزانی سماجی، اگاں معاشی، سیاسی اثرات کہ ہستاں، مروچی آ اثرات انگا باں کہ سردارانی مضبوط کتا و سرداری نظام دیم آورتا و آہانی اثرات و پدا شن درمیان اے تو اے بابت چیزی گوشی۔ یہ درستات پیشترا بلوچستان تہا کہ گند سرداری سسٹم پد رواج ہیں۔ ایشی ءَ پیشترا گوشنتے تمندار۔ تمندار۔ اگر کوہنی تو تاریخ بچارے، ایشی لفظ تمندار ہے۔ تمندار معنی ایش ہیں کہ ہما مردم ہے زیر نگر 10,000 مردم جنگ کرتکا، مڑتکا، ایشی تمندار۔ ہاں۔ یہ تاریخ حوالہ چارا درسا اولی تمندار سن چاکر نام پیدا کیں۔ چاکر آئی سبیا پاک بستگش ہے۔ یہ اولی تمندار ہے۔ تمندار ہے، اگر سے a man is command 10,000 men، آئی تا جنی آدم صرف مرد آئی تا گون، آئی سے تمندار۔ یہ سردار یا نواب، یہ پدا پیداوار ہے۔ نو بلوچستان تہا یہ وقتا تو بچارے 12 نواب ہیں۔ پیش تاریخ ہشت نواب تو ہشت نواب تا دو، اشی تا دو کہ اصلاً ریاست نواب تا دو، باقی شش قوم نواب۔ مثلاً نواب مکران، نواب خاران، ایشانی ریاست وتی اسٹیٹ استا۔ باقی شش کہ استیں آئینی قوم ہے، مثلاً نواب ریسانی، نواب شاہوانی، نواب مگسی، نواب بگٹی، نواب مری، نواب